اچھا، ٹھیک، کوئی مسئلہ نہیں۔ دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ مالک تورے قبول فرماون، جو نیک حاجات ہن مالک پورے فرماون۔ مالک تمام مومنین عزاداراں دی حفاظت فرماون۔ جتھے جتھے ذکر حسین ہو رہی ہے، مالک حفاظت فرماون۔ صدقہ مالک، جتنے مومن بے روزگار ہن، مالک اچھے روزگار عطا فرمائے۔ مالک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ اپݨی بارگاہ سائیں قبول فرماون۔ دعا منگݨا، ورنہ اے کوئی نہیں بھئی دعا نہ منگو تاں انہاں کوں پتہ کوئی نہیں۔ عزاداری دا جتنا خرچ ہے، ایکوں امام حسین علیہ السلام خود ݙیندن۔ جی ہاں، اس عزاداری دے خرچ the record موجود ہے میݙے مولا حسین کول۔ انہاں کوں پتہ ہے کہیں خرچ کیتا ہے، کتنا کیتا ہے، کیوں کیتا ہے، او بہتر ڄاݨدے ہن۔ مالک اجر کثیر عطا فرماون۔ ساݙی ہک دعا ہے، ساݙے وارث دا ظہور ہووے، اساں اس قابل بݨ ونڄوں کہ سرکار دی زیارت ہو سکے۔ اچھا، بیمار کربلا دے صدقہ، بیمار مدینہ دے صدقہ۔ شہزادے اٹھ کے اپیل کیتی حسین علیہ السلام دی بارگاہ اچ، علی حسنین کوں مالک صحت کلی عطا۔ ٻیا وی کوئی مومن ݙکھے بیمار ہے، مالک صحت کلی عطا فرمائے۔ ساݙے وارث دا ظہور ہووے، اساں اس قابل بݨ ونڄوں کہ سرکار دی زیارت ہو سکے۔ جتنے میں دعائیں منگیاں یا تہاݙے نیک ارادے ہن، انہاں دی قبولیت واسطے ہک صلوات پڑھو سارے حضرات۔ توجہ ہے بابا؟ عمل دا ناں زندگی، کجھ کرݨ دا ناں زندگی۔ بلکہ میں ابتدا ہک شعر توں کر چھوڑاں۔ زندگی اپنے پاؤں پہ چلا کرتی ہے، زندگی، زندہ تو وہ ہے جڑا آپ ٹردا ودا ہے۔ زندگی اپنے پاؤں پہ چلا کرتی ہے، غیروں کے کاندھے پہ جنازہ جاتا ہے۔ جی بسم اللہ جی۔ میں تہاݙیاں سوچاں دے خلاف پئی پڑھدا۔ جڑے جملے میں عوام کول سݨدا، کوشش کریندا بھئی میں انہاں کوں، انہاں دی اصلاح کراں۔ میں کوئی مولوی نہیں ہاں، میں علامہ نہیں ہاں، میں شبیر دا ذاکر ہاں۔ لیکن ضرورت جڑی چیز دی سمجھدا، میں کوشش کریندا۔ ٹھیک ہے؟ عمل دا ناں زندگی، کجھ کرݨ دا ناں زندگی۔ سئیں، اللہ دی مرضی، اللہ جو کرے، آہدے ہیں نہیں۔ اللہ کجھ نہیں کرݨا، جو کرݨے تیں کرݨے۔ تہاݙی ڳل تاں اوہے جیڑھی میں پہلے کیتی پئی، جو کرے اللہ کرے۔ مالک فرمائے، میں نہیں کرݨا، تیں کرݨے۔ اگر سب کجھ اللہ کرݨے، توں اتھاں کیوں آئیں؟ جݙاں سب کجھ اللہ کرݨے، وت جنت جہنم کیوں بݨے؟ جیکوں جنت ݙیوے، جیکوں جہنم ݙیوے، توں کجھ نہ کر۔ کیا سݨدے پئے ہو یا نندر آ ڳئی وے؟ تساں تاں تکھے رل ڳئے ہو بھائی۔ میکوں اتنی امید کونی جتنا جلدی تساں رل ڳئے ہو، کیونکہ میں جو سوچاں دے خلاف پیا پڑھداں تے میں دلائل ݙیساں تاں منیسو نا۔ بھئی جو چاہے اللہ کرے۔ مالک فرمائے، میں کجھ نہیں کرݨا۔ توجہ بھائی، جیڑھا کیمرے دے نال ٻیٹھے میݙے ݙیکھے بھائی، جو کرݨے تیں کرݨے۔ اللہ سئیں تے تساں؟ مالک فرمائے، جو کرݨے تیں کرݨے، میں عدل کرݨے۔ میں انصاف کرݨے، میں اللہ، میں عادل ہاں۔ او اللہ ہے، او عادل ہے۔ او عادل ہے، ایں واسطے او اللہ ہے۔ بھئی جو کرݨے تیں کرݨے، میں تیکوں اوندا رزلٹ ݙیوݨے۔ میݙے تے نہ تھپیجیں، جو مرضی اللہ کرے۔ جیکوں عزت ݙیوے، جیکوں ذلت ݙیوے، جیکوں او ݙیندا ہی نہیں۔ بھائی جان، 10 بندے ٻیٹھن، انہاں چ نیک ہی ہے، فراڈی ہے، چکرباز ہی ہے، چور ہی ہے، پرہیزگار ہی ہے۔ وت او جیندی مرضی چا ݙیوے جیکوں۔ اوندی مرضی نیک کوں نہ ݙیوے، اوندی مرضی بد کوں چا ݙیوے۔ اینج نہیں ہوندا۔ اے تاں اوندی عدل دے خلاف ہے۔ او عزت اوہوں کوں ݙیندا ہے جیڑھا عزت دے لائق ہے، او ذلت اوہوں کوں ݙیندا ہے جیڑھا ذلت دے لائق ہے۔ انعام ہمیشہ چنڳے کم دا ملدا ہے۔ ٻولو۔ انعام چنڳے، کجھ کرݨ دا انعام ملدا ہے۔ تساں ݙٹھے کݙاں کوئی سردار آکھے، بھئی نوکر کوں تیں چوری کیتی ہے تے انعام گھن، قربانی ݙیسی تے انعام؟ سردار کوں پتہ ایں نوکر کوں کھلے مارݨے، ایں نوکر کوں انعام ݙیوݨے۔ اے نوکر لائق ہے، شریف ہے، ایکوں مارݨا چاہیدا ہے۔ اے شریف ہے، ایکوں ݙیوݨا چاہیدا ہے، او بدمعاش ہے، اوکوں مارݨا چاہیدا ہے۔ ہک جاگیردار کوں پتہ ہے بھئی ایکوں مارݨے تے ایکوں ݙیوݨے، جیڑھا 14 دا خالق ہے، اوکوں نہیں پتہ میں کیکوں ݙیوݨے تے کیکوں نہیں ݙیوݨا۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ عزت اوکوں ݙیندا جیڑھا عزت دے لائق، ذلت اوکوں ݙیندا جیڑھا ذلت دے لائق ہے۔ مالک فرمیندے، نہ بخت میݙے ہتھیں ہیوی، نہ غربت میݙے ہتھیں ہیوی۔ میں کہ تہاݙی سوچاں دے خلاف پڑھدا پیاں نا۔ جیکوں اللہ چا ݙیوے، بخت چا لاوے۔ نہیں۔ ایویں سئیں، مالک فرمائے، جیکوں نہیں۔ جیکوں ݙینداں، اوندے چ کوئی ایہو جئی ڳالھ ہے۔ جیندے کول واپس ول آندا ہے، اوندے چ کوئی غلطی ہئی۔ جیں چنڳا کم کیتا، بلکہ قرآن کریم دا جملہ تہاݙے حوالے کرے۔ اہل سنت جماعت دے بھائی وی سݨدے پئے ہوسن۔ قرآن کریم دی سورت نہیں، آیت، آیت نہیں، ہک لفظ دا جیڑھا انکار کرے، او کافر ہے۔ مالک قرآن کریم وچ پیا فرمیندا ہے، لوگ چنڳے کم کر کے میݙے کول بخت چا گھندن۔ نہیں سمجھا سڳا۔ او جو غریب کوں روٹی کھویندن، میں عادل ہاں، پچھے ݙیوݨا تاں پوندا ہے۔ غریب پرور مہمان نواز ہن، غریباں دا خیال رکھدن، پچھے میں عادل جو ہاں، میں تاں ݙیوݨے۔ لوگ چنڳے کم کر کے میݙے کول بخت چا گھندن، ورنہ میں اللہ تاں چاہنداں جو ہر کوئی غریب ہووے ہا۔ جیڑھی اللہ دی پسند ہے، ساکوں اوندے کول انکار ہے۔ اساں کوں منیں، اللہ پیا آہدے غریب ہووو ہا۔ میں اللہ چاہنداں ہر کوئی غریب ہووے ہا۔ اے تاں چنڳے کم کر کے بخت چا گھندن۔ توجہ سئیں۔ ہݨ ساکوں غربت وارے نہیں، ایں واسطے ساکوں پتہ ہی کوئی نہیں۔ جس بندے دی نگاہ میرے پاسے، میرے مولا فرمیندے، پیسہ ٹینشن دا ناں ہے۔ معلوم تھیندا میں مولا دا فرمان ہی نہ کھڑا سݨیندا۔ میرے چھیویں آقا دا فرمان ہے، بخت ݙکھاں نال تول کے گھنݨا پوندا ہے۔ بخت ٹینشن the ناں ہے۔ مالک فرمائے، میں چاہنداں ہر کوئی غریب ہووے ہا۔ غریب کیوں ہووے ہا؟ ہݨ تھی تاں اوکھے ڳئے ہو سارے، ساہ ہی اوکھے پئے آندن۔ تے میں آپوں تاں نہ کھڑا کریندا، چولاں دے خالق دی ڳل پیا کریندا۔ میں تاں چاہنداں جو ہر کوئی غریب ہووے، اوندی وجہ کیا ہے؟ مالک فرمیندے، اوندی وجہ اے ہے، غربت اچ سکون ہے، غریب دا سفر تھوڑا ہے، غریب دے واجبات تھوڑے ہن، غریب دا حساب تھوڑا ہے۔ جی بسم اللہ جی۔ جی بسم اللہ جی۔ اور میرے زین العابدین امام پئے فرمیندن کہ محشر دے میدان اچ امیر کولوں غریب 40 سال پہلے جنت اچ ویسی۔ لیکن غربت ساݙے وارے نہیں۔ کوئی سݨدے پئے ہو یا کوئی نہ؟ جݙاں اللہ دی نہیں منݨی، وت سوکھا کیویں رہسیں؟ توجہ ہے؟ کجھ کرݨ دا ناں زندگی، کجھ کرݨے تاں کجھ ملݨے۔ اللہ سئیں جیکوں توفیق ݙیوے چا۔ کݙاں سݨے بندہ کوئی نندر پیا ہووے تے اللہ فرشتہ بھیجا، اٹھی بھئی، توفیق ݙیوݨ ہے تیکوں۔ نہیں، انج نہیں ہوندا۔ توں اٹھسیں، وضو کریسیں، مصلے تے ویسیں، سجدہ ݙیسیں، دعا دے ہتھ انج کریسیں، توفیق منگسیں تاں او ݙیسی۔ اللہ۔ نیندر پئے کوں کوئی نہیں آہدا منگ۔ نیندر ہے تاں نیندر کٹ۔ جاڳسیں تاں کوئی شے ملسی ہا۔ توجہ بھائی۔ نیندر کوں کوئی شے نہیں ملدی۔ جاڳدا ہوسیں تاں ملسی ہا۔ اگر کہیں کوں نیندر دی قیمت ملی ہے تو میرا مولا علی ہے۔ جی بسم اللہ۔ بھئی، تکلیف دا نام مقام ہے، عزت ہے۔ مولا فرمیندے، جیندے دشمن کوئی نہیں، اپݨے آپ کوں بندہ ہی نہ سمجھے۔ توجہ ہے؟ حجت خدا توں گھن کے میں جیں تھرڈ کلاس بندے تک ݙکھاں نال مقام ودھدا ہے۔ جتنے تکلیفاں برداشت کریسیں، اتنے درجے ودھسن۔ تکلیف برداشت کریندا ونڄ، درجے ودھدے ویسن۔ توجہ ہے؟ جی، مولا تہاکوں محفوظ رکھے۔ تکلیفاں دا ناں بخت ہے۔ میثم تمار مولا دیاں کھنجوراں وچیندن۔ فرمایا، میثم توں ونڄ کم کر کے آویں نا، میں تیݙی پنڈ وچینداں۔ علی علیہ السلام کھنجوراں وچیندے ٻیٹھن۔ میثم تاں ڳیا، اتھاں ہک منگݨ والا آ ڳیا۔ سائیں ݙیو، تہاݙے در تے آیاں، بکھاں۔ سرکار فرمایا، ساریاں کھجوراں چا گھن۔ جی بسم اللہ۔ ڳل میرے ذہن وچ آندی پئی ہے، وت متاں رہ ونڄے۔ ہک بندہ ویندا پیا ہئی کݙیں سفر تے، آکھیا، چھیویں سرکار کوں آکھیا، مولا، اے پیسے ہیوے تے اپݨی پسند دا ہک مکان میݙا اتھے مدینے گھنائے چا، جو میں وت ول آساں تے تساں آپ گھن کھڑیسو، میں سرکار فرمایا، ٹھیک ہے۔ او لڳا ڳیا، وت ول آیا تے مولا مکان، فرمایا، او کوئی ہک غریب ہئی، میں اوکوں چا ݙتن، تے مکان تیݙا جنت اچ گھدم چا۔ کوئی ساݙے جیہاں ہووے تاں آکھے، سئیں جنت اچ تاں ملݨے، تہاݙے جو منݨ آلے ہیں، اتھوں دا تاں گھنو ہا۔ ایویں ہے نا سئیں؟ مولا فرمائے، جنت اچ۔ اوں آکھیا، سئیں بسم اللہ۔ میں تاں آکھیا مکان گھنو، بھاویں اتھاں تے بھاویں اتھاں، گھن گھدا وے نا۔ جیڑھا نندر ہے، او نندر آوے، جیڑھے ٻولیندے پئے میݙی ڳل سمجھائے۔ او ٹر پیا تے وچ ٻیا ٻول پیا۔ اوں آکھیا، سئیں غریب دا مکان گھنݨا ہئی چا۔ جیڑھے چار ݙیہاڑے زندگی دے ہن، چلو اتھائیں گزارے آ چھت دے تلے۔ مولا فرمائے، تیکوں پتہ ہے یا میکوں پتہ ہے؟ میݙا مولا فرمائے، میں امام ڄاݨدا، ایندی زندگی دے رہ ڳئن ترے ݙیہاڑے، گھنݨی ہا تاں ایندی ضرورت دا تاں نہ ہا۔ میں او گھدا جیڑھا ایندی ضرورت دا ہے۔ توجہ ہے؟ پنڈ چا ڳیا سی منگݨ آلا، کھنجوراں گھن ڳیا۔ توجہ۔ میسم تمہار والا ہے۔ سئیں پنڈ وک ڳئی؟ مولا فرمائے، وکی نہیں، او ہک منگݨ آلا ہے، تے میں اوکوں چا ݙتی۔ اچھا ٹھیک ہے سئیں، بسم اللہ۔ مولا فرمائے، تے اے جیڑھیاں کھنجوراں ݙتیاں، اے ایویں تاں نم ݙتیاں؟ مولا حکم۔ فرمائے، جیڑھیاں کھنجوراں میں ݙے چھوڑیاں اللہ دے راہ تے، تیݙیاں کھنجوراں، ایندے بدلے تیکوں کوئی علم ݙینداں۔ سخی، کیڑھا علم؟ سرکار فرمائے، تیکوں ایہو جیہا علم عطا کرینداں، تیکوں پتہ لڳ ویسی فلاں بندے کݙاں مرݨے، کیویں مرݨے، ایندے ݙینہہ کتنے بچ ڳئن، ایں کتھاں مرݨے۔ مولا ٹھیک ہے۔ سرکار نے ݙسایا، میثم تمار آہدے، اس توں بعد میکوں جیڑھا ہی ملے ہا، میکوں ایویں ݙیکھاں تے میکوں پتہ لڳ ویندا، ایں فلاں ݙینہہ مرݨے، ایں فلاں ڈیٹ کوں مرݨے، فلاں ٹائم، فلاں جاہ تے مرݨے۔ توجہ چاہساں بھائی، میں ݙیہدا پیاں، توجہ دا ناں مجلس ہوندی۔ ہاں ہاں، ہک ݙیہاڑ میثم تمار ایویں ٹرن نا سئیں بازار اچ، سامݨے حبیب ابن مظاہر پئے۔ نگاہ پئی نا تے میثم تمار ایویں ݙٹھا تے جھک کے آہدے، میݙا سلام ہووے اوندے تے جیڑھا کربلا دے وچ رسول دے نواسے توں قربان تھیسی۔ سلام ہووے میݙا اوندے تے جیڑھا بتول دے ٻچڑے توں قربان تھیسی۔ توجہ ہے؟ جس بندے دی نگاہ میݙے پاسے، اڳوں حبیب ٻول پیا۔ ایویں میثم تمار دو ݙیکھ کے آہدے، میݙے ہی اوندے تے سلام ہووے جیڑھا محبت علی دے وچ سولی چڑھسی۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ بانیان دی طرفوں حکم ہے نیاز دے بارے، امام بارگاہ بھئی زیر تعمیر ہے، تہاݙے سامݨے حکم ݙتا نے، تے کوئی اگر بندے ڈھیر ٻیٹھن تاں وت تاں میں نیاز روز وصول کریساں، جو کوئی ہک ادھا اٹھے تاں وت اتنا ٹائم میݙے کول کوئی نہیں۔ ہاں، ڈھیر سارے بندے اٹھو تے منٹ۔ ہک منٹ، میں ہک گزارش کریساں کہ ساݙے انجمن دے بندے اٹھن، ٻیا بندہ کوئی نہیں اٹھی سڳدا، صرف ساݙے انجمن دے بندے اٹھن۔ توجہ ہے جی، ڳل میری یاد ہے یا بھل ڳئے؟ اڄاں ڳل میں مکمل نہیں کیتی۔ اونج سمجھو کہ مکمل میں کیتی کھڑاں، صرف رزلٹ ݙیوݨے۔ توجہ ہے؟ سلام ہووے اوندے تے جیڑھا بتول دے ٻچڑے توں قربان تھیسی۔ اڳوں حبیب پیا آہدن، میݙا سلام ہووے اوندے تے جیڑھا محبت علی دے وچ سولی تے لٹکایا ویسی، زبان کٹی ویسی، ہتھ کٹے ویسن۔ مسمط مار تاں بھڄ پیا مولا علی دے کول۔ مولا، اے کیا؟ تساں تاں میکوں علم ݙتا ہے، تے میکوں تاں پتہ لڳے جو فلاں فلاں ݙینہہ مرݨے، تے فلاں کیڑھی جاہ تے مرݨے، تے زندگی دے ݙینہہ کتنے بچ ڳئے نے، تے حبیب کوں کہیں ݙسائے؟ کروڑ آلیوں، لفظ ایہو گھنا ہے، جنہاں آکھے جو حبیب کوں کہیں ݙسائے۔ مولا علی ݙے مسمط مار، او سوچا کر۔ کربلا آلیاں دے بارے نہ سوچا کر۔ جی بسم اللہ جی۔ فرمیندے نو کربلا والے ہن، انہاں دے بارے نہ پچھا کر۔ میں صدقے تھیواں میرا کربلا دا غریب مولا۔ کل میں عرض کیتا، بھی اجازت مل ڳئی۔ یاد ہے تہاکوں؟ اتھوں شروع کریں۔ بھیݨ اجازت ڳئی۔ علیہ السلام ہکل ماری، مسافراں دی فہرست بݨا۔ عباس کاغذ قلم دوات چائے۔ کجھ لکھا، مولا فرمائے کیا لکھے؟ مولا پڑھو۔ تے لکھے نصر من اللہ۔ میرے مولا فرمائے نصر من اللہ لکھا رہوے، کٹݨا نہیں۔ میں دین بچاوݨ ویندا پیاں۔ ایندا لکھ انا للہ۔ عباس کوں پہلے جملے توں پتہ لڳ ڳئے جو فرمیندے ہن لکھ بسم اللہ الرحمن الرحیم، سیدہ عالیہ بنت علی اسیرۂ شام۔ توں ہے نہ کریں، توں کہیں دا قیدی تاں نہیں۔ اے میݙے اللہ کول پچھ، وجود اچ ہے۔ حماد البشر دا جملہ پیا پڑھنا۔ او فرمیندے ہن، ایویں لکھݨے۔ بی بی the ناں، زے علیحدہ، علیحدہ، علیحدہ۔ نہیں۔ میرے امام ایویں ݙٹھے، فرمیندے ہن، عباس، جیویں میݙی بھیݨ دے ناں دے حرف بکھرے ہوئے ہن، سفر ہی ایویں ہس۔ جی میں صدقے۔ فرمیندے ہن، ہݨ میݙی بے اولاد بھیݨ دا ناں لکھ۔ عباس لکھے، کمبدے ہتھاں نال ݙو ناں لکھ کے کاغذ قلم رکھے چا۔ فرمایا، اڄاں فہرست مکمل تاں نہیں تھئی۔ عباس اپݨے ہتھاں کوں انج کرݨا شروع کیتا۔ مولا فرمائے، کے بݨی ہے؟ آہدے، تیݙی امامت دی قسم ہے، ݙو ناں لکھ کے میں تھک پیاں۔ میرا امام فرمائے، تھک نہیں۔ آہدے، توں امام ہے، میں نوکر ہاں، توں امام ہے، میں ماموم ہاں۔ مولا، میݙی جرات نہیں میں تہاکوں مشورہ ݙیواں۔ امام کن جے کوں کوئی مشورہ نہ ݙے سڳے۔ مولا جے ناراض نہ تھیوو، اے اتلے ݙو ناں کٹ نہ چھوڑاں۔ دربار ڄاݨن، میݙی بھیݨ ڄاݨے، نروار ڄاݨن، میݙی بھیݨ ڄاݨے۔ جݙاں نوکر ویسی، جی بسم اللہ، میں نوکر، لکھ واری، لکھ واری۔ جی میں نوکر سائیں۔ فرمیندے نے، نہ ونڄن، میݙا مشن ادھورا ہے۔ اے ناں کٹݨے نہیں۔ میں ہݨ ساری تفصیل نہ ݙسا سڳدا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، جنہاں دے ناں لکھن، تہاکوں پتہ ہے، میݙے ݙکھائے سائیں، جنہاں دے ناں لکھن، کوئی مسئلہ تاں نہیں سائیں؟ اچھا، اگر مسئلہ پرابلم ہوئے تو کوئی مسئلہ نہیں، اٹھی سڳدے ہو تساں۔ ایں ڳل کونی، میں تاں کوئی ݙرا ٻیٹھا ہوئے، میں اٹھاں تے میکوں ذاکر جھݨکاں ݙیسی۔ میکوں پتہ ہے ایݙی وݙی عبادت وچ اگر کوئی اٹھی کے ونڄے تو اوندی مجبوری ہوندی ہے۔ صفاں چھوڑ کے کوئی ٹر ویندے کݙاں؟ کݙاں نہیں۔ بہرحال، مجلس وچ ٻہو، حاضر تھی کے ٻہو۔ ناں لکھیج ڳئے اتے امامت دی مہر لڳ ڳئی۔ عباس ویڑھے دے درمیان وچ کھڑ ونڄ۔ جیویں ہی فہرست کوں ٻیا لکھ کوئی نہ سڳدا، ایکوں سݨا ہی کوئی نہیں سڳدا۔ ویڑھے دے ادھ وچ کھڑ کے ناں چا۔ فرمیندن، جیویں جیویں ترتیب ہے، اونویں ناں چا۔ اے میݙی بھیݨ دا ناں سب توں پہلے ہے، عالیہ دا، اے سب توں آخر تے چاوݨا ہے۔ ہاں، پہلے پہلے سوار نہ تھیوے جو وت تھک پوسی۔ جی بسم اللہ۔ سارے محمل ٻاہر ٻلہاوݨن گیٹ دے اتے۔ جیڑھا میݙی عالیہ بھیݨ دا محمل ہے، او گھر گھن آسو۔ میں صدقے تھیواں۔ فرمیندن، کوئی پردہ دار اٹھے نہیں جے تک عباس ناں نہ چاوے۔ عباس ناں چیندے، بیبیاں ٹردیاں پئین۔ جس بندے پاسے دیر تھئی تے میرے امام ہکل ماری، عباس ونڄ پتہ کر علی اصغر دی اماں کیوں نہیں آئی؟ عباس دروازے تے آ کے نا بھائی جان روندا ولا ہے۔ میرے امام ایویں ݙٹھے روندا، فرمائے پہلی منزل تے رو پئے؟ ادب دا سر جھکا کے آہدے، میں کوئی بتول دا پتر ہاں؟ اے تہاݙا حوصلہ ہے، ہک واری آ تاں سہی ویڑھے اچ۔ جی میں نوکر بابا، میں لکھ واری آکھاں، زندگی امن۔ جی میں نوکر۔ آہدے میں کوئی بتول دا پتر ہاں؟ تساں تکلیف کرو۔ بھائی جان عبادت کرے ہے، مصائب وچ آسے پاسے ݙیکھسیں میݙا دل ݙکھسی ہا۔ میں آکھ کجھ نہ سڳساں، دل ݙکھسی میݙا۔ جو اگر تیکوں رووݨ نہ ہی آوے تاں رووݨ والاں دو ݙیکھ کے کیوں روندے؟ کوئی خوشی تاں نہیں روندا۔ ہاں، بہرحال، توں نہ رو سڳیں تاں رووݨ دی شکل چا بݨا۔ رعایت جو ہے سائیاں دی طرفوں، فائدہ اٹھا نا۔ جی بسم اللہ۔ شبیر ہن تے علی اصغر دی اماں ٻچڑے کوں چائی کھڑی ہے، دیوار نال الیندی کھڑی۔ دیوار میکوں سنڄاݨ، میں نونہہ کیندی ہاں، جیندے واسطے کعبے دی دیوار پھٹ ڳئی۔ میکوں راہ چا ݙے، میکوں ٹردا دھی نہ ݙیکھے۔ جیں محرم وچ ہائے نہیں کرنی، پتہ نہیں کݙاں کرنی ہے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جی لکھ واری۔ جیڑھے بندے روندے پئے ہو، بابا میرے پاسے لکھا ہے۔ میرے امام دروازے تے آئے، فرمایا، اصغر دی اماں ڄلݨا نہیں؟ سخی ڄلݨا ہے۔ کروڑ والے میری ڳل یاد رکھے، زندگی دا نہیں پتہ۔ کہیں بی بی شبیر دے کہیں سنگتی، کہیں نہیں آکھا اساں تھک پئے ہیں، آبادی تے ڄلوں ہا، وسوں دے راہ گھنوں ہا، نہیں۔ امام حسین مدینے کھڑ کے ہر کہیں کوں ݙسائے، تیݙے زخم کتنے ہن؟ نیزے اتنے لڳسن، تلواراں اتنے لڳسن، پتھر اتنے لڳسن، برداشت کر سڳیں تاں ڄل۔ میں نہیں سمجھا سڳا۔ علی اصغر دی اماں کوں آکھاں نے، جیکوں چائی کھڑیں کوں تیر لڳسی ہا۔ قاسم دی اماں کوں آکھاں نے، جیکوں آپ لقمے کھویندیں گھوڑے بھڄ ویسن۔ علی اکبر دی اماں کوں آہدن، جیکوں رڄ کے نہیں وی ݙٹھا، برچھی کھا ویسی۔ ڄلݨے تاں ڄلو، برداشت نہیں کر سڳدے تاں میں کلھا ہی لڳا ویساں۔ جی بسم اللہ۔ فرمیندن، اصغر دی اماں ڄلݨا نہیں؟ مولا میݙی دھی۔ فرمیندے، رو نہیں، تالا لا، چابی میکوں ݙے۔ میں دھی دے کول ویساں، دھی دے ہتھ تے چابی رکھساں۔ چابی کوں ݙیکھ کے او روسی، اوکوں ݙیکھ کے میں روساں۔ تے جݙاں او روسی تے میں روساں، او میݙے ڳل اچ ٻہہ پیسی۔ اساں پیو دھی جݙاں رووݨ اچ مصروف تھی ونڄوں، توں لڳی ونڄیں۔ شبیر ایویں دھی دے کول آ ٻیٹھے، میݙی سیݨ ایویں ٻیٹھی، امام ایویں دھی دے ہتھ تے چابی رکھی۔ بابا چابی؟ فرمیندے نے، ہاں۔ اے کیا گھدی ٻیٹھیں؟ بابا ویران گھراں دیاں چابیاں۔ بابے ہر مستور جو میݙے ہتھ تے چابیاں رکھیاں نے، میں کوئی کھولݨے ہن؟ فرمیندے نے، ہک چابی میں ݙیوݨ آیاں۔ دھی دے ہتھ تے چابی رکھی، بی بی ایویں ݙٹھے کروڑ آلیو جیویں 90 سال دی ضعیفہ ݙیہدے۔ امام آہدے، چابی نظر نہیں آندی؟ آہدی، تہاݙی سوہݨی ݙاڑھی نظر نہیں آندی۔ میکوں تاں نانے دا روزہ نظر نہیں آندا۔ بابا یعقوب دا ہک نکھڑا ہئی نا، اوندی دید مک ڳئی۔ میݙو ݙیکھ، میݙا 40 دروازہ بند پیا تھیندا ہے۔ امام فرمیندن، ݙسا یعقوب دیاں اکھاں ٹھیک کیویں تھئیاں؟ بابا یوسف دا چولا۔ فرمیندن، تیݙے یوسف کوں سݙاں؟ بابا توں امام ہیں، جیویں چاہیں کر سڳدا ہیں۔ امام اکھاں توں ہتھ پھیرے۔ تیݙا دل ہلے نہ ہلے، ایں ڳل تے مدینہ ہلے۔ بی بی چابی دو ݙٹھے، وت پیو دو ݙیکھ کے آہدی، لٹی تاں ڳئیاں۔ میکوں ماء چھوڑ کے ٹر ڳئی۔ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، جتنی دور ماء ویندی پئی ہووے، ہر کوئی بھلے، دھی نہیں بھلدی۔ ایویں ماء دی کنڈ دو ݙیکھ کے ایہو جہیں ڳل کیتی ہے جو زمین ہلی ہے۔ ٻئی ودھا کے آہدی، اماں توں نہ مل، اصغر تاں ملا چا۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ جی بسم اللہ، میں نوکر۔ جی بسم اللہ۔ بی بی دے قدم رک ڳئے، واپس ولی۔ میݙی سیݨ بھرا کوں چائے، میݙی سیݨ بھرا کوں چائے۔ ایویں ہاں نال لائے، ہاں نال لا کے آہدی، اصغر توں میݙے کول راہویں ہا، میں تیکوں پینگھ اچ سماواں ہا، میں تیکوں لوریاں ݙیواں ہا۔ جݙاں توں ٹرݨ دا تھیویں ہا، تیکوں ٹرݨ سکھاواں ہا۔ وت تیݙی انڳل نپ کے ݙوہیں بھیݨ بھرا نانے دی ذری تے ݙیوا ٻالوں ہا۔ وت منہ چم کے آہدی ٻیٹھی ہے، کݙاہاں تاں مس لہہ پووے ہا۔ وت حضور دی ذری تے ونڄ کے تیکوں ڳانے ہی ٻدھاں ہا، تیکوں سہرا ہی پاواں ہا، تیݙا پلو ہی ٻدھاں ہا۔ پتہ نئیں علی اکبر دا پلو کیڑھی بھیݨ ٻنھیسی۔ ایہے ڳلاں کریندی رہی ہے، پیار کریندی رہی ہے۔ شبیر آہدن، اصغر دی اماں، میݙیاں بھیݨیں تھک نہ پوون۔ ٻچڑا گھن۔ بی بی ہتھ ودھائے، اصغر سر ہلائے، میں نئیں ڄلݨا۔ امام فرمیندن، ماء کوں سݙݨ دی اجازت ݙتی، میکوں بھرا نال کوئی ڳل کرݨ ݙے۔ بابا بسم اللہ کرو۔ شبیر کوئی ڳل کیتی، اصغر ہتھ ودھن۔ میݙی سائݨ پیو دو ݙیکھ کے آہدی، بابا جان، میݙے علی اصغر کوں کیا آکھا وے؟ اڳے میں ایویں پڑھدا ہم جو امام فرمائے، تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ علامہ ناصر عباس ملتان شہید دے درجات بلند ہوون۔ انہاں دی کتاب ہک ہے عشرے دی شکل وچ، اوندے وچ میں جملہ پڑھائی۔ او فرمیندے پئین کہ امام علی اصغر دے کن نال منہ گھن ڳئے تے فرمیندن، اصغر، تیر دی ڳالھ نئیں، جتھاں میں اتنے جھلݨے ہن، اتھاں تیݙے ہی میں چا جھلیساں۔ تیر دی ڳالھ نئیں، توں میݙا گواہ ہیں۔ بھیݨ دو ݙیکھ کے آہدے، ناراض نہ تھیویں، میں گواہیاں ݙیوݨ پیا وینداں۔ جی نوکر، میں لکھ واری آکھاں، بابا لکھ واری آکھاں۔ بس تیکوں تھکاواں نئیں، میں ویݨ شروع چا کراں۔ جی بسم اللہ۔ بی بی چائے ہاں دے نال لئے، علی اصغر کوں گھدے۔ میݙی سائݨ ماء دو ݙٹھے، اماں جان، ہک واری میݙے نال اتھیں چادر تے ٻہو۔ اماں، میݙا روز میثاق دا وعدہ ہے، میݙی قسمت اچ وچھوڑا ہے۔ اماں، میں گزارنا ہے، اے تکلیفاں میں ݙیکھݨیاں ہن، تساں ٹرݨا ہے، میں رووݨا ہے۔ تہاݙا امتحان میں توں ہی بھارا ہے۔ ہاں، میݙے بابے ہر کہیں کوں ݙسائے۔ اماں، ہک واری اتھیں میݙی چادر تے ٻہو۔ بی بی چادر تے ٻہہ ڳئی۔ اماں، او تہاکوں یاد ہے جݙاں تہاݙی برات آئی ہئی؟ بی بی آہدی، یاد ہے۔ اماں، تہاکوں یاد نہ ہووے تاں منظر میݙی اکھیں دے سامݨے۔ تساں وݙے دروازے توں اندر آئے ہاوے، پہلے دہلیز دا بوسہ گھدا ہاوے، بوسے گھنݨ توں بعد اندر، وت ایویں کر کے تساں ݙٹھا ہئی۔ وت میݙے تے دید پئی تے میݙے بابے کول پچھا وے، اے کون ہے؟ میݙے بابے آکھے، میں غریب دی دھی ہے۔ ماء ایندی دنیا توں ٹر ڳئی تے اے ماء دے غم وچ روندی ہر ویلے۔ اماں، توں ہاویں بادشاہ دی دھی، تے بادشاہ دی دھی دا لباس کوئی عام تاں نہیں ہوندا۔ اماں تے اپݨے لباس دی پرواہ ہی نہیں کیتی۔ اماں، میکوں یاد ہے، تساں میکوں مٹی توں چایا ہئی چا، ایویں ہاں نال لایا ہاوے۔ اماں، جیڑھی ڳل آکھی ہاوے، تہاکوں یاد ہے؟ بی بی آہدی، کیڑھی؟ اماں، میݙے وال چم کے آکھا ہاوے، تیݙے سر اچ ولا مٹیاں نہ پووݨ ݙیساں۔ اماں، ایں لفظ دے بعد میکوں سکی ماء بھل ڳئی۔ اماں، تساں میݙے نال ٻہوں پیار کیتا ہے۔ اماں، ہک ڳل دا میکوں جواب ݙیو تے وت بے شک لڳے ونڄو۔ بی بی آہدی، ݙس کیڑھی ڳل دا جواب؟ اماں، جݙاں دھیاں ݙکھیاں ہوون، کیں کوں ݙسیندیاں ہن؟ آواز آندی ہے، ماواں کوں ݙسیندیاں ہن۔ اماں، میں تیکوں نہ ݙساواں، ٻیا کیں کوں ݙساواں؟ مولانا غلام حیدر کلو صاحب دے جملے توں میں ویݨ دی ابتدا کیتی۔ آواز آندی، اماں، میں تیکوں نہ ݙساواں، کیں کوں ݙساواں؟ تریجھا ݙینہہ ہے، علی اکبر نہیں ٻلیندا۔ علی اکبر کوں آکھ ناراض ہیں، بھیݨ معافی منگدی ہئی۔ ایویں چپ کر کے نہ ٹر، میکوں ڳل لا، میکوں ݙاڑھی چما، وت بے شک لڳا ونڄ۔ اماں، تریجھا ݙینہہ میں سݙیندی ہاں، علی اکبر کنڈ کر کے ٹر پوندے۔ اماں، میݙے نال ٻلیندا نہیں۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، میں ضامن، میں نوکر۔ بھئی، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو۔ بی بی محمل دے کول آئی، شبیر آہدن، میں سوار کراں؟ آواز آندی ہے، نہیں۔ امام آہدن، عباس کوں سݙاں؟ آواز آندی ہے، نہیں۔ میݙا امام آہدے، اونکوں سݙاں جئیں شام ونڄݨا ہے؟ آواز آندی ہے، نہیں، میݙے چن اکبر کوں سݙو۔ علی اکبر قریب ہے، اماں بسم اللہ، میں محمل تے چڑھاواں۔ بی بی آہدی ہے، میݙا لال، میں علی دیاں دھیاں کولوں کوئی وݙی امیر ہاں؟ میں ایں واسطے نہیں سݙا جو میکوں سوار کر۔ ماں کوئی ڳل دا جواب ݙے، تریجھا ݙینہہ بھیݨ نال ٻولیندا کیوں نئیں؟ رو کے آہدے، اماں میں کوئی آپ ٻولݨ چھوڑے؟ اماں میکوں تیݙی قسم ہے، تریجھا ݙینہہ میݙا بابا ہتھ نپ کے علیحدہ گھن ڳئے۔ میکوں آہدن، میں ڄاݨداں جو بھیݨ بھراواں دا کتنا پیار ہے۔ بھیݨ نال تھوڑا ٻولا کر، ایکوں وچھوڑے دا عادی بݨا۔ متاں توں ٹریں تے میݙی ماں دیاں شکلاں آلی دھی مر ونڄے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ آواز آندی اماں تے ݙوجھی ڳالھ، میرو ݙیکھائے بھائی۔ اے میرے نال نہیں، میرو ݙیکھ توں۔ ہر کہیں دے رووݨ دا اپݨا انداز ہوندے۔ مجلس بے وارث نہیں۔ ایں مجلس دے پہرے دار دا ناں عباس ہے۔ بچا سڳدا ہیں اپݨے آپ کوں، بچایا کر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، میکوں منبر حسین دی قسم، اے وی ڳل کوئی انوکھی نہیں جو کوئی بندہ اچا رووے تے تساں ݙٹھے، اے انوکھی نہیں۔ ایویں ہوندا ہے، تساں گھراں چ ݙٹھا ہوسی، کہیں دے جنازے تے کوئی اچا ودا روندا ہووے، جیڑھے جنازے شریک ہوون، ہک ٻئے کول پچھدن، اوندا لڳدا کیا ہے؟ یقیناً جیڑھے لڳدے ہوون، ویݨ کر کے تاں روندن۔ ایں واسطے جݙاں تساں ویݨ کر کے روندے ہو، پردے دے اندر معصومہ پچھدی، اماں ساݙے کے لڳدن؟ بی بی آہدی ہے، میرا ٻچڑا تیݙے بابے دے حبدار ہن۔ آہدی، اماں جے کربلا اچ ہوون ہا، میݙے در نہ لاہون ہا۔ آہدی رہی ہے، میں آپ لہا ݙیندی ہاں۔ جی بابا، میں نوکر، جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ اماں میں تئیں واسطے نہ ڳیا، نالے ݙوجھی ڳل، میݙا بابا دور دا مسافر، شہدائے کربلا دی فہرست اچ میݙا ناں ہے، میں خود پڑھا ہے۔ اماں اگر میکوں بھیݨ مجبور تے میکوں اجازت نہ ݙیوے، بی بی آہدی ہے، میں ضامن ہاں، تیکوں اجازت ݙیسی۔ علی اکبر ماں دی من کے ٹر پئے۔ بھیݨ تاں دروازے دو ݙیہدی ٻیٹھی، آہدی ہے، بسم اللہ، میݙا لحظے دا مہمان بھرا، کیوں رس پیوں میݙا جڳ توں سوہݨا بھرا۔ علی اکبر آ کے ٻیٹھے، آہدے، بھیݨ میݙے ہاں کول پچھئی جو ایویں ودی نبھدی ہے۔ میں تاں سوچیندا وداں، میکوں کوئی آکھے ہا جو بھیݨ کوں مل۔ بی بی ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، سفر پیا ویندے تے سوہݨی لتھی ہئی۔ میݙی ڳل یاد رکھیں، بابا ڳانا ٻدھے ٻدھݨ ݙے، بابا سہرا پاوے پاوے چا۔ بی بی آہدی ہے، یاد رکھیں، کوئی بھیݨ پلوں ٻدھے تاں میݙا حق بݨدا ہے۔ ایہا ڳل کریندی رہی ہے، بھرا اوندے دامن دے نال ڳنڈھی ݙیندی رہی ہے۔ آہدی ہے، ہݨ لڳا ونڄ، میݙی نبھ ویسی۔ علی اکبر ٹرے، دامن کوں چھکی آئی ہے، بھیݨ پلوں ٻدھی ٻیٹھی ہے۔ ݙوہیں بھیݨ بھرا مٹی تے سم ڳئن۔ ہݨ جیڑھے بندے ہائے کر کے رووݨ دے عادی او، سر چا تے مینوں ݙیکھ، تیݙی ہنج دا میں ضامن ہاں۔ محرم ہووے تے تیاری پڑھاں تے توں روویں نہیں، تیݙی طاقت ہی نہیں۔ میݙی ذاکری دعویٰ نہیں، انہاں کوں تاں پتھر روندن، توں تاں مومن ہیں۔ ہݨ مجلس توں ہک واری ذہن ہٹا، اپݨے اپݨے گھراں چ گھن ونڄ تے میکوں کوئی ڳل دا جواب ݙے۔ اللہ دا قانون ہے، ہر گھر اچ اللہ تعالیٰ ہک بندہ پیدا کریندا ہے، جیڑھا او گھر کوں چلیندا ہے، بھاویں گھر وݙا ہووے تے بھاویں چھوٹا۔ میکوں منبر دی قسم ہے، دعا منگی کر، جیڑھا گھر دا وݙا ہوندا ہے، شالا او نہ رووے۔ جیڑھا ماݨ ہوندا ہے، شالا او نہ رووے۔ مجلس دا صدقہ تیݙے ماݨ سلامت راہون۔ سیداں دے ویہڑے دے ماݨ دا ناں ہی وی عباس۔ غیرت آلیاں بھی بسم اللہ میں نہ کر۔ عباس دروازے تے آئے، منظر ݙٹھا ہے، عمامہ کھل کے ڈھے پیا ہے۔ آہدا ودے مولا تیاری رک ڳئی ہے۔ اکبر ہی مر ڳئے، اوندی بھیݨ ہی مر ڳئی ہے۔ تساں تاں میݙے کول سݨ کے روندے پئے ہو۔ کئی بیبیاں کھڑے اٹھاں توں لہہ پئی ہن۔ کوئی بی بی آہدی ہے برباد مدینہ۔ جی بابا، میں نوکر، جیڑھے روندے پئے ہوئے بندے ویݨ کرو۔ ایویں ساریاں بیبیاں کے چوگردوں ہلا پئے، میں نوکر، شبیر دھی دا سر جھولی چ پئے۔ آواز آئی ہے، جاڳ بابا ملݨ آیا ای۔ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، دعا پیا کرینداں، تہاݙے حصے دی دعا ہے، شالا کوئی دھی پیو کوں روندا نہ ݙیکھے۔ میکوں مولا دی قسم ہے، پتر روندا ݙیکھے بھڄ پوندا ہے، بدلہ گھندا ہے۔ دھی تاں صرف رو سڳدی ہے۔ او ماتمی عزادارو، میݙے امام دے گرم آنسو ایویں دھی دے چہرے تے آئن، اٹھدی آئی ہے، پیو دے ڳل اچ ٻہہ پیندی آئی ہے، آہدی ہے، کݙاہیں نہ روویں میݙا مظلوم بابا۔ آہدی ہے، رو کے نہ ٹریا میݙا تسا بابا۔ جی بابا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، کیوں پئے روندے ہو؟ میݙا امام آہدے، میکوں ݙسا تیں کیا کیتا ہے؟ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا، میں اونویں کیتا ہے جیویں بھیݨیں موئے بھراواں نال کریندی ہن۔ جگر سنبھال، میکوں منبر دی قسم ہے، اللہ نہ کرے، میکوں منبر دی قسم، دعا منگی کر، شالا کہیں دا جوان قضیہ نہ تھیوے۔ اگر جوان ٻچڑا مر ونڄے، جݙاں غسل کفن ݙیون، بھیݨ چپ راہندی ہے۔ جݙاں جنازہ تیار ونڄے، بھیݨ ڳانا ٻدھیندی ہے، بھیݨ بھرا کوں سہرا پیندی ہے، سر دے اتوں دوپٹہ چا لہیندی ہے، کفن دے نال ڳنڈھ چا ݙیندی ہے۔ رشتہ داراں کوں آہدی ہے، ایکوں آکھو میݙے نال ٻولے، او میکوں پلو ٻدھا وی ݙیوے۔ جی بابا، میں نوکر۔ جیڑھا نہیں رو سڳدا، پنے میݙی سیݨ کول۔ رو کے آہدی ہے، بابا جیندا نہیں، جنازہ پیا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ہݨ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، علی اکبر آہدے، منگ میں تیکوں ݙیواں۔ رو کے آہدی ہے، اتھاں نہیں جتھوں میݙا جنازہ نکلݨا ہے۔ علیحدہ مکان اچ بی بی آئی ہے، سیݨ ضمیر صاف کیتی ہے۔ علی اکبر آہدے، منگ تے میں ݙیواں۔ بھرا دے ڳل اچ ٻاہواں پاتیاں، رو رو کے آہدی ہے، جے نال نہیں نیندا، اتھاں لائی ونڄ پہرے، ودی رو رو وقت نبھیساں۔ اے تلیاں سمیں جو محمد دیاں، ایندا روز طواف کریساں، جے ہجر تیݙے۔ گریہ ٹھیک ہے، گریہ ٹھیک ہے، لیکن محرم والا نہیں۔ محرم دا گریہ ہور ہوندا ہے۔ چلو تیݙی ترتیب ایویں ہوسی، لیکن حالے میݙا ذہن مطمئن نہیں۔ ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، اے ڳل تاں کیتی اس بھرا دے نال، جے نال نہیں نیندا، اتھاں لا ݙے پہرے۔ اڳلی ڳل کیتی اس بابے نال، اللہ درجات بلند کرے، میݙا بابا نیاز حسین شاہ صاحب بیہل آلے ایویں پڑھدے ہوندے ہن، آہدے توڑے اوکھے پندھ صحراواں دے، تیکوں کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہے ویر دی او شادی دا، او میں پیدل ٹردی، او ٻیا علی اکبر دی شادی تے میں تحفے پئے۔ ہݨ سارے رل کے آکھو، ٹریا ویندے ویر بی بی the, وطن کنوں اڄ ملک عراق کنجیاں ݙتیاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ ہݨ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، اچھا بابا، میں نوکر، اچھا میں نوکر، انتظار ختم، اتھائیں مکاوݨا چاہندا ہے، لیکن ہک ویݨ پڑھداں، بس ڳل ختم۔ جی بابا، میں نوکر۔ جیڑھے بندے روندے پئے ہو، بی بی محمل تے سوار ہوئی، میݙے امام نے ݙٹھا ہے، 2 یا 2.5 منٹ بی بی سوار ہوئی، میݙے امام نے ݙٹھا ہے، آواز آندی ہے، علی اکبر۔ جی بابا جان۔ میں تیݙے کول بھار چوینداں۔ بابا حکم۔ میݙا امام آہدے، محمل دو ݙیکھ۔ علی اکبر ݙٹھے تاں بھیݨ محمل تے سوار ہے۔ علی اکبر ٻولا کوئی نہیں، محمل دے تلے آ کھڑا ہے۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھا ہے، ٻانہیں ودھا کے آہدی ہے، توں نہ رو، میں لتھی آندی ہاں۔ بی بی آہدی ہے، رو کے نہ ٹرو میݙا سوہݨا ویرن۔ غیرت آلیو، علی اکبر بھیݨ کوں لہائے، اتھائیں مکیندا پیاں، میکوں جواب ݙے۔ جݙاں ایویں لہائے، حق بݨدا ہئی بی بی سامݨے کھڑو ونڄے ہا، بھرا دے ڳل اچ ٻاہیں پاوے ہا تے ݙاڑھی چمے ہا۔ علی اکبر لہائے تے بی بی ٻہہ ڳئی ہے، صرف ٻیٹھی نہیں، سر توں چادر لہائی ہے۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میݙے وال سفید۔ ہݨ سارے رل کے آکھو، ٹریا ویندے ویر بی بی the, وطن کنوں اڄ ملک عراق، کنجیاں ݙتیاں۔ راضی رہوے جی، سیدہ بی بی تہاݙے تے راضی۔ ماتم حسین۔ تہاݙے نام دی، اے آہدی تہاکوں پاک ݙاڑھی۔